برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ مفن قاتل، مفن رہزن، مفن ظالم کنا ایلم۔ مفن قاتل، مفن رہزن، مفن ظالم کنا ایلم۔ مفن ناحق غریب آتا ہسونی است انا ایلم۔ تخن است اٹ رگ و شفقت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ ظلم نا خاخرے دلبر برک کسفن نرم دیر اٹ۔ ظلم نا خاخرے دلبر برک کسفن نرم دیر اٹ۔ ظلم نا خاخرے دلبر برک کسفن نرم دیر اٹ۔ کہوف خاخر اسل لالے چیا دا ہچ ننا میر اٹ۔ تینا خلق ءِ جوڑن جنت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برے نیکی اگر دو آن ننا بہتر ارے کل آن۔ برے نیکی اگر دو آن ننا بہتر ارے کل آن۔ فساد لگفنگ نا عادت کشن تینا استان۔ شرارت مف ننا عادت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ چٹے کس زہر انا جامے بغض کینہ تخے اڑدے۔ چٹے کس زہر انا جامے بغض کینہ تخے اڑدے۔ مجالے دا تخن نفرت ارے بالکل ننا استے۔ خنو تینکے تینا عزت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ دسن عبداللہ صابر میرانا باغ اس برم والو۔ دسن عبداللہ صابر میرانا باغ اس برم والو۔ چٹے خوشبو مرے گلشن محبت نا علم والو۔ مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ مرینک کل کے رحمت منہ دے نا زمانہ ٹی۔ مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی۔ مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ برک بشخن وفا سنگت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی، مرے مہر و ننا الفت منہ دے نا زمانہ ٹی۔ شرف مند آ بنوک آک، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دا نظم آک ریکارڈ مننگ و ہنین انگا آواز اٹ شاعر اسلام حافظ سلمان اسیر ملازئی سوراب والا نا، والیم نمبر 20، سلیکشن حکمت اللہ مختار توقی اور عبداللہ صابر، ترتیب شاعر اسلام قاری قمر الدین سوراب ملوالا اور طارق جان سمانی، تعاون علی حسن لہڑی، فرمائش حافظ عبدالمالک وڈ کرپر والا۔ اور دا نظم کن خاص کر فرمائش کرنو خضدار سمانان عمران زیب خدرانی اور چنکا پل عبدالواجد خدرانی۔ اور دا نظم کن خاص کر فرمائش کرینے جیوا مینگل آباد آن ہنینا ایلم استاد محمد اکبر لہڑی موٹر ساز، قاری عبدالرشید مینگل، مدرسہ دارالقرآن حمادیہ جیوا غان قاری نعیم اللہ فاروقی، خضدار بازگیران ایلم محمد الیاس محمد طارق خدرانی اور گدر ملازئی تا شاران حافظ فیصل ساجد ملازئی۔ ریکارڈنگ الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ۔